او کیڑھا جذبہ ہے، او کیڑھا جذبہ ہے جیڑھا تہاکوں ڈاکٹر صاحب اے بیک وقت اتنیاں ساریاں چیزاں کرݨ دے اتے مجبور کر ݙیندے، تساں کولوں ٹائم we نکل آندے، تہاݙے بچے، تہاݙا اپݨا گھریلو زندگی اور پرنسپل دی حیثیت نال وی اپݨے جیڑھے فرائض منصبی ہن، تساں ہک بے آب و گیاہ، میں سمجھداں او چٹیل میدان ہا، جھاڑیاں ہن، اساں اپݨی اکھیں نال ݙٹھن، ظاہر ہے ساݙا اپݨا او سارا اتھاں ونڄݨ آوݨ ہا، او سارا ݙٹھے سے، لیکن اڄ اتھاں پھل ہی پھل ہن، سبزہ ہی سبزہ ہے، اور اتھاں پودے لڳے پن۔ تساں کتنے کتنے لوگیں دے پودے لوائن، انہاں دے ہتھیں نال لوائن، او اڄ وی محفوظ کھڑن، انہاں دیاں تختیاں لڳیاں کھڑن۔ اے سارا کجھ تساں کتاباں لکھدے رہ ڳئے ہو، اپݨا درس قرآن وی چلدا پئے، اور تساں دے اے ترجمے وی تساں کریندے پئے ہو، اتنے کم سارے جیڑھے ہن، شاعری، کلاسیکل موسیقی وی تساں نال جیڑھا ہے او وی چلیندے پئے ہو۔ کیویں پاسیبل ہے، کیویں ممکن ہے؟ میں سمجھدا راجن پور جیہے علاقے اچ تساں ٻہہ تے اے اپݨی فکر وی، فکر معاش وی ہوندی ہے، ساریاں چیزاں، کیویں تساں ہیکوں جیڑھا ہے نا مینٹین کریندو؟ اے ساݙے نوجوانیں کوں ݙسو نا، ساݙے نوجوان۔ امجد بھائی، جی ہا، جی ہا، جی ہا، بالکل، او سارے احباب سݨدے پن، نوجوان وی سݨدے پن۔ اصل وچ ہک عمر ہوندی ہے، ہوں عمر دے وچ اگر عادت پئے ونڄے نا، جسم دے وچ اگر عادت پئے ونڄے محنت کرݨ دی، تگ و دو کرݨ دی، تاں ہیں عمر دے وچ جتھاں ہݨ میں ٻیٹھاں، او عادت دا ہک حصہ بݨ ویندے کہ بھئی کم از کم ہک پیج تاں ضرور پڑھدا میں، مطلب کم از کم میں پیا ݙسینداں، تے ایویں میں سمدا نہیں، چونکہ ہک عادت دا حصہ بݨ ڳئی ہے۔ اور ہوں عمر دے وچ جتھاں میں بی ایم پی اچ بھرتی تھیوم، میری شادی تھئی، میں عملی زندگی دے وچ آ ڳیوم، اوہو عمر ہوندی ہے جتھاں ٻال ہن جیڑھے اپݨے اندر سستی پیدا کر گھنن، اپݨے اندر نکما پن پیدا کر گھنن، یا اپݨے اندر او آہر پیدا کر گھنن، اڳوں ودھݨ دا جذبہ پیدا کر گھنن، او پچھے عادت دا حصہ بݨ ویندی ہے۔ تو میں سمجھدا اے ہک عادت دا حصہ ہے۔ روزانہ تساں ادھ پیج ہی لکھو، ادھ پیج ہی لکھو، تاں میکوں ݙسو تساں سال دے وچ کم از کم تساں کتنا پیج ہن جیڑھے لکھ ویسو؟ 200 پیج تے لکھ ویسو، اور 200 پیج دی ہک کتاب ہوندی ہے، ہر سال تہاݙی کتاب آ سڳدی ہے۔ ادھ پیج لکھݨ، ادھ صفحہ لکھݨ کوئی ایجری وݙی ڳالھ کائنی، لیکن اوندے وچ کنٹینیوٹی ہووے، مداومت عمل ہووے، اوندے وچ تسلسل ہووے، اور او تسلسل میرے اندر موجود ہے پیا۔ میں چونکہ پورشن اے تے میری زندگی دا ہر لمحہ کتھائیں نہ کتھائیں جڑیا ہویا ہے کہ بھئی اے ہݨ سٹڈی دا وقت ہے، اے بھئی ہݨ کالج دا وقت ہے، اے ہݨ تحقیق دا وقت ہے، اے ہݨ شاعری دا وقت ہے، اے ہݨ موسیقی سݨݨ دا وقت ہے۔ تے اوں وقت کوں تساں اگر تقسیم کر گھنو اور کنٹینیوسلی اوندے تے عمل پیرا تھیوو، تاں اے سارے رستے آسان تھی ویندن، بالکل آسان تھی ویندن، اور اے جیڑھا مشکل کائنی۔ ہݨ تہاکوں میں ہک راز دی ڳالھ ݙساں، میں ہیں سٹیج تے اپݨا ایہو سارا کم جیڑھا میں تہاݙے نال شیئر کیتے، ڈسکس کیتے، ݙیہداں، میں حیران تھینداں میں اے کیتا کیویں ہے؟ کیویں؟ جبکہ میں خود کیتے، یعنی غیر محسوس طریقے دے نال۔ یار، ادھ صفحہ روز لکھݨ یا ہک صفحہ لکھݨ کوئی جیڑھا برڈن تے کائنی، اے جیڑھا برڈن کائنی۔ لیکن تساں اے ݙیکھو کہ اگر ہوندے اندر دوام آ ونڄے، ہوندے اندر جاودانی اگر آ ونڄے، تاں او کئی صفحے ہن جیڑھے او تھی ویسن۔ زبردست، بہت۔